أنتي بيتلهم مدري إفراتا كم نجستات يهودا أيتنسني حزب إسرائيل زواسيوم كباخي كمتسيو بعلة ربع زنباب نايدنا قدس دنجل مريم ولادت أملاخ مسكانا باسم آب وولد ومنفس قدوس أحدو أملاخ ناي سمايات سراويت كلهم نسخ بصئتي خيولو قبل علم مدر زلا خليتي سماي مبرقاويت أفدق دنجل مريم فولي مرعوي زلوا نسئتي بيتك بكابيخي እግዚአብሔር ኣብ ሰማይ ኮይኑ ጠመተሞ ከማኺ ዝበለት ኣይረኸበን ስለዚ ንሓደ ወዱ ለኣኸሞ ካባኺ ሰብ ኮነ ኦ ቅድስት ድንግል ለምንልና ኦ እግዝእትነ ማርያም ወላዲት ኣምላኽ ኩሎም ወለዶ ንዓኺ ንበይንኺ የመስግኑኺ ኦ ሃገረ እግዚአብሔር ነቢያት عبل عليخي عبين زدنقن تنبيت تنبيلكي نسخينتهم حقوسات صادقان محدري سلازخنكي كلهم نجستات مدرخا ببرهانكي ملالسو أحزابون بجراخي خدو او مريم كلهم ولدو يمسكنخي نتي كاباخي زتولدد ما يسجدلون يخبرون يممو او قدست دنجل لمنلنا زنام زلوا ما يحسكي زتراخي ناي بحقي دمنا نسخيخي እግዚአብሔር አብ ናይ ሓደ ወዱ ምልክት ገበረኪ መንፈስ ቅዱስ አባኺ ሓደረ ኃይሉ ልዑል ከኣ አጽለለልኪ ኦ ማርያም ንዘለዓለም ነባሪ ዝኾነ ቃል ወልደ አብ በሐቂ ወለድኪ ንሱ ከኣ መጺኡ ካብ ኃጢአት ዘድሓነናዩ ኦ ገብርኤል መልአኽ አብሳራ ሓጎስ ብሩህ ገጽ ንዓኻ ዝተዋህበ ክብሪ ዓብዩ ናባና ዝመጸ ልደት ጐይታ ነገርካና ንቅድስት ድንግል ማርያም ድማ ኦ ምልእተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ሞደስ ይበልኪ እናበልካ ብንጽህና ከም እትጠንስ አበሰርካያ ኦ ቅድስት ድንግል ለምንልና ጸጋ ረኺብኪ መንፈስ ቅዱስ አባኺ ሓደረ ኃይሉ ልዑል ከኣ አጽለለልኪ ኦ ማርያም በሐቂ ንኹሉ ዓለም መድሓኒኡ ዝኾነ ቅዱስ ወለድክልና መጺኡ ኸኣ ኣድሕኑና ይሞ ኦ ቅድስት ድንግል ለምንልና ኣፍና ወይ ድማ ልሳና ንናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ግብሪ የመስግን ሎሚ ንማርያም ወላዲት ኣምላኽ ንወድሳ ኣብ ከተማ ዳዊት ጐይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ካብኣ ስለ ዝተወልደ ኣቱም ኣሕዛብ ንማርያም ከነመስግና ንዑ ንሳ ምስ ድንግልና ኣደ ኾይናያ ኦ ንጽሕቲ ድንግል ርኽሰት ዘይብልኪ ቃል ኣብ መጺኡ ካባኺ ሥጋ ስለ ዝለበሰ ደስ ይበልኪ ኦ ርስሓት ዘይብልኪ ጽሪቲ ነውሪ ዘይብልኪ ፍጽምቲ ሙዳይ ደስ ይበልኪ ምእንትቲ ቀዳማይ ሰብ ኣዳም ካልኣይ ኣዳም ዝኾነ ክርስቶስ መሕደሪኡ ዝኾንኪ ነባቢት ገነት ደስ ይበልኪ ነቲ ካብ ሕቕፊ ኣቦኡ ዘይተፈልየ ወልዲ ዋህድ ጸዋሪቱ ዝኾንኪ ደስ ይበልኪ ኦ ብኹሉ ናይ ምስጋና ስልማት ዝተሰለመት ንጽሕቲ ቤተ መርዓ ደስ ይበልኪ ኦ እሳተ መለኮት ዘየቃጸላ ዕፀ ጳጦስ ክልዓው ደስ ይበልኪ ኦ ዓደን ገረድን ድንግል ኣብ ልዕሊ ኪሩቤል ዝነብር ሰማያዊ ብስጋ ዝጸርኪ ሰማይ ደስ ይበልኪ ስለዚ ብሓጐስን ብደስታን ምስ ቅዱሳን መላእኽቲ ንተሓጐስን ንዘምርን ንእግዚአብሔር ኣብ ሰማያት ምስጋና ይኹን ኣብ ምድሪ ኸኣ ሰላም ይኹን ንብል ክብርን ምስጋናን ናቱ ዝኾነ ኣምላኽ ንዓኺ ሓርዩ እዩሞ ኦ ቅድስት ድንግል ለምንልና ካብ ክብሪ ኹሎም ቅዱሳን ናይ ማርያም ክብሪ ይዓቢ ንሳን ናይ ኣብ ቃል ንምቕባል ብቕዕቲ ኮይና ተረኺባ እያሞ
نتي ملأختي زفرهو تقوهان أب سمايات زمسجنو دنقل مريم أب كرسا تسرتو سلازي كاب كيروبيل نسا تعبي كاب سرافيلون تبلت نسا خاب قدس السلاسي دا حدا أكال محدري تابوت كوينايا ننبيات هاقرهم إيورساليم نسايا نخلهم قدسان دسيلوهم زنبر لهم محدري توميا عبد سلماتن دنموتن زنبر هزبي عبي برهان برق اللهم عب قدسانو زعرفك زي أبهر ندحنتنا كاب قدس دنقل سب كونه سلازي منكر زخونه نقر كترئيو نعو ما انت تيزي تقلت ألنا مستير كا مزمور زمرو مسقانا أقربو كدملوم يسب زي كونه سلازو خونه قالك زي أبهر مسقانا توهايديو مجمرتاو زي فلت قداما ينسيو عمتاتو زي فلت ملكتاوي أملاخ بسقا عمتات تقطيرلو زي فلت زنبرة تقلت زي رأى زنبرة ترعي ودق زي أبهر هياو بردو نقر سبكونا إيسوس كريستوس تمالن لو من زل عالمون سيو مسأبن منفس قدسون حده اللاويو سلازي نعو نسجدلون نمسجنون او قدس دنقل لمن لنا نبي هزكيل بوغن مبراق بزرنق عبي مفتح زت عصوت افدق رأخو إلو بزعبقى مسكرة بزيكاتي نحالان قويتا نابقو زعاتوا نابا آتيون زوات أيالبون زبلك نسخي إخمو او قدس دنقل لمن لنا أفدق زتبهلت كان مدحانينا زولدت دنقليا نعو دحري مولاداون كم قدم بدنقلنا نبرت فراكر سخي إيسوس كريستوس برغيو كابتي محرت زيبولو إيد سلاي متيو زرحاننا قويتا زولدكي عد نسخي فتسمتن برختن يخي بيتو قويتا خبري ناي بحقي أملاخ موغوس رخيبكي إخي سلازي عبزي مدري كابز نبرو كلهم نعخي أبيتن كبرن يقبا قال أب إيسوس كريستوس متيو كاباخ السب كونه كاب سقاخي كاب نفسخي نفسي توها هذا مسبات كآن برا تمالا لسه نسو محرن مفكر سبنيو بفولي متعات كآ ننفسنا أدحينو يمو او قدس دنقل لمن لنا آمين نائلة ربع وداس مريم سبحات لإجزي أبهر ولا ولاديتو دنقل ولا مسكالو كبور آمين أنتي بيتلهم دري إفراتا كم نجستات يهودا أيتنسني حزب إسرائيل زواسيوم كباخي كمتسيو